ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. كەچۈرۈڭلار، سەل كېچىكىپ قالدۇق. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 7-ئاينىڭ 30-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ھازىر ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيە چېگراسىغا كىرىپ كەلدى. شۇنداقلا ئۇكرائىنا ئارمىيەسى ھازىر قىرىمىيە ئارىلىغا كىرىش ئالدىدا تۇرىدۇ. زېلېنسكىي ھەم شۇنداق كۆرسەتتى ۋە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى بودانوف ھەم شۇنداق كۆرسەتتى ئۇكرائىنادا. بۇنىڭدا قارىغاندا ۋەزىيەتتە باشقىچە بىر ئۆزگىرىش بولۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىچكى قىسمىغا كېلىدىغان بولساق، قاراپ تۇرۇڭ، ھەممە ماۋزۇغا. شى جىنپىڭ لۈۋەنلە، جىلۋەنلە دەپ. شى جىنپىڭ قالايمىقانلىشىپ كەتتى. گاۋسىڭ لۈۋەنلە، يۇقىرى قاتلامدا رەھبەرلىك قالايمىقانلىشىپ كەتتى. گۇەنچاڭ لۈۋەنلە، سورۇن، ئەمەلدارلار سورۇنى، ئەمەلدارلار مەيدانى قالايمىقانلىشىپ كەتتى. نېيجىڭ ۋەيجاۋ لۈۋەنلە، ئىچكى سىياسەت، تاشقى سىياسەت، دىپلوماتىيە قالايمىقانلىشىپ كەتتى. 7-ئاينىڭ 30-كۈنى ۋەنبى تور بېتى. بۇ جۇڭگونىڭ ۋەزىيىتى، ۋەتەندىشىم. ئەمدى سىلەرگە تۆۋەندە ئۇكرائىنا ۋەزىيىتىنى لېكسىيە قىلىمىز، ۋەتەنداشلار. تاللانما خەۋەرلەر، مەسىلەن، يۇتۇبتىكى ۋىدېئو فىلىم خەۋىرى. تاللانما خەۋەرلەر. رۇسىيە ئارمىيىسى بەخمۇتتا شىمال جەنۇبتىن ئىسكەنجىگە ئېلىندى. ئۇكرائىنا ئارمىيەسى 200 دانە ماشىنا، موتورلاشقان قىسىم ياكى قوللىنىدىغان، ئىشلىتىدىغان ماشىنا، ھەربىي ماشىنا ئارقىلىق رۇسىيە مۇداپىئەسىنى بۆسۈپ ئۆتتى. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 7-ئاينىڭ 30-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى ھالقىلىق پەيتلەر. ئېكراندا رۇسىيە ئارمىيەسى بەخمۇتتا قورشاۋغا ئۇچراپ جىددىي چېكىندى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي قىرىمىيەنى تارمار قىلىمىز دېدى. ئەمدى ماۋزۇلۇق خەۋەر ياكى لېكسىيە مۇنداق. ئۇكرائىنا ئارمىيەسى ئۆزىگە ئىشىنىپ، ئالدىن كۆرەرلىك بىلەن بىرىنچى خەۋەر تارقاتتى. جۇڭگو مەتبۇئاتلىرى مۇنداق دېدى: ھۇجۇم ۋە مۇداپىئە ۋەزىيىتىدە زور ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 29-كۈنى خوڭكوڭ 01 گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق كۆرسىتىلدى: ئۇكرائىنا دۆلەت مۇداپىئە ئىستىخبارات ئىشلار باشلىقى كىرىلو بودانوف زىيارەت قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئارمىيىسى ناھايىتى تېز ئارىدا قىرىمىيەگە كىرىدۇ. ئەنگلىيە سكاي نيۇز 29-كۈنى ئۇكرائىنا گېزىتى TSNدىن نەقىل ئېلىپ مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئارمىيىسى قىرىمىيەگە كىرەمدۇ قانداق؟ دەپ قويۇلغان مۇخبىرنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە بودانوف جاۋاب بېرىپ مۇنداق دېدى: بۇ ئىش ناھايىتى تېز ئارىدا يۈز بېرىدۇ. ئۇكرائىنا ئۇرۇشى ئاستا-ئاستا رۇسىيە تېررىتورىيەسىگە كىرىپ كەلدى. مېدۋېدېۋ يەنە يادرو قوراللىرىنى پەش قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 30-كۈنى رۇسىيە، كەچۈرۈڭلار، فرانسىيە خەلقئارا رادىيوسى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رۇسىيە تاسسى مۇنداق خەۋەر قىلدى. رۇسىيە پايتەختى موسكۋا شەھىرىدە بىر بىنا 7-ئاينىڭ 30-كۈنى سەھەردە ئادەمسىز ئايروپىلاننىڭ ھۇجۇمىغا ئۇچراپ، پارتلاش يۈز بەردى. بىر ئادەم يارىلاندى. بۇ ھۇجۇم رۇسىيەنىڭ ئۇكرائىناغا سان-ساناقسىز قېتىم ئادەمسىز ئايروپىلان بىلەن ھۇجۇم قىلغانلىقىغا بېرىلگەن جاۋاب دەپ قارالدى. ئوخشاش بىر كۈندە، ئۇكرائىنانىڭ غەربىي جەنۇبىدا كۆزدىن كەچۈرۈۋاتقاندا، پىرېزىدېنت زېلېنسكىي سۆزلىگەن نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا زورايماقتا. ئۇرۇش رۇسىيە چېگراسى ئىچىگە قايتىپ كەلدى. رۇسىيەنىڭ قاتتىق قول رەھبىرىگە ئايلانغان سابىق پىرېزىدېنت مېدۋېدېۋ يەنە بىر قېتىم يادرو قورالىنى پەش قىلدى.